ساٿيو اسان جي هن نرسري رائيم ڪامپٽيشن جو مقصد هڪ آهي ته اسان جا ننڍا ٻار سنڌيء ۾ ڳالهائڻ جي شروعات ڪن، سنڌي ڳالهائڻ سکن. ان جي لاء توهان سڀني کي اها وينتي ڪئي ٿي وڃي ته توهين پنهنجي اسڪولن جي ڪلاس جي سڀني سنڌي ٻارن کي جيڪي ٽن ۽ اٺن سالن جي عمر جي وچ جا آهن انهن کي هن چٽاڀيٽيء ۾ ضرور حصو وٺايو. ڪيترا اسڪول اسان کي چون ٿا ته اسين رڳو ڏهن ٻارن جو ويڊيو ٿا موڪليون. اري جي توهان جي ڪلاس ۾ 40 ٻار آهن ته ڏهن جو ڇو ٿا موڪليو؟ هيء اسڪولن جي چٽاڀيٽي ڪانهي جنهن جي توهان جي من ۾ اهو خيال هجي ته منهنجو اسڪول کٽندو، منهنجو نالو ٿيندو. ائين ڪجهه به ڪانهي. هيء آهي چٽاڀيٽي اسان جي ننڍڙن ٻالڪن لاء ته هو سنڌيء ۾ ڳالهائڻ سکن. شروعات ڪن. ان جي لاء اوهان سڀني کي اسڪول جي پرنسپال چاهي ٽيچرز کي اسان اها ئي وينتي ٿا ڪريون ته توهان سڀني ٻارن کي بيت ضرور سيکاريو ۽ انهن سڀني جو هڪ ويڊيو ڪڍي اسان کي ضرور موڪليو. سڀئي مائٽ سڀئي ٻار خوش ٿين پنهنجو ويڊيو ڏسندا نه يوٽيوب جي سنڌي سنگت ڪڊز چينل تي ته هنن کي ڏاڍي خوشي ٿيندي. ٻي ڳالهه ته اسان کي ڪيترائي مائٽ چون ٿا يا ٽيچرز چون ٿيون يا اسڪولن مان فون اچن ٿا ته اسين جيڪر ويڊيو توهان کي واٽس اپ تي ڇو نه موڪليون. هاڻي واٽس اپ جي ويڊيو ايندو ته ان جي اها ڪوالٽي ننڍي ٿي ويندي يعني خراب ٿي ٿي ان جي آواز ۾ اهڙو مزو نه رهندو ۽ ان جي ڪوالٽي به اهڙي سٺي ڪانه ٿي. اڄڪلهه هر ڪو ماڻهو ويڊيو ڏسي ٿو اسمارٽ ٽي وي تي. هلايائين يوٽيوب تي ۽ ڏٺائين اسمارٽ ٽي وي تي ته ان جي ڪوالٽي صحيح نه ٿيندي ته توهان جي ٻار جو ويڊيو ڪير ڏسندو تنهن جي ڪري توهان مهرباني ڪري اسان کي پنهنجو ويڊيو موڪليو Sindhi Sangat at Gmail dot com تي ۽ ان جي لاء توهان کي وي ٽرانسفر جي سهوليت جيڪا سيوا فري ۾ آهي اها حاصل ڪرڻي آهي بس ان ويب سائيٽ تي لکيل آهي فري سروس ان ۾ توهان کي ٽي ڳالهيون ياد رکڻيون آهن توهان جي اي ميل I D اسان جي اي ميل I D جيڪا آهي Sindhi Sangat at Gmail dot com ۽ ان کان سواء توهان جي ٻار جو ويڊيو ڪلپ ان ويڊيو ڪلپ جو به نالو مٽائي پنهنجي ٻار جو نالو وجهجو ۽ پوء ان سان گڏ اسان کي جيڪي ڊيٽيلز توهان کي موڪلڻا آهن اهي ته توهان کي خبر ئي آهن. ٻار جو نالو، ماء پيء جو نالو، اسڪول جو نالو، ڪهڙي ڪهڙي درجي ۾ آهي ٻار ۽ ان جي ڊيٽ آف برٿ ڇا آهي، عمر ڇا آهي. اهي سڀ ڳالهيون ضروري آهن. اسان وٽ توهان جي اي ميل I D به ضرور کپي. تنهن جي ڪري مهرباني ڪري هي سڀ انفارميشن هن وي ٽرانسفر ۾ هڪ ايڪسل شيٽ ٺاهي وجهو يا جي توهان جدا جدا وڊيو ٿا موڪليو پوء ته ان ميسيج ۾ به پورو اچي سگهي ٿو تنهن جي ڪري اچو ته گڏ ڪريون ڪوشش اسان جي طرفان هي جيڪو ڪم ٿي رهيو آهي اهو توهان جي مدد کان سواء پورو ڪانه ٿيندو توهان جو سهڪار اسان کي ضرور کپي ۽ سنڌي هجڻ جي ناتي اهو توهان جو فرض آهي. اچو ته گڏجي پنهنجو فرض نڀايون، پنهنجي سڃاڻپ قائم رکون ۽ گڏجي ڪري سنڌي ٻولي جو وڌيڪ ۽ وڌيڪ پرچار ڪريون. جئي جهوليلال.